اس کور سہولات تیار ان آٹو ہس من کھوڑ مول ڈلگیٹ کت من کھوڑ آٹو والے ستس کت کر وجہ پتہ کیا یہ امس بروٹھی منگن وراثت انتقال دپان اس وراثت دے میں پراپرٹی دے میں مول دس مے شریعت دن اجازت کی بروٹھی مول لکھت دن سہ پن زنگن پانے واین مکتبر شریعت اجازت دن ثز بروٹھی اولادن دن بگرائت تو لکھت کہین دزک نکھت یہ شریعت خلاف واریہ دکھت پہ کھک نبر اولادس انتقال ضرورت تمہ مول ضرورت یت مادی دورس من مول ضرورت یل تمس مول آسیا ضرورت تیل دیا سہ کالچن اکھ گھنٹہ پنس مالس سیت دیوان چھا.